السلام علیکم۔ سلام ندیے، مریم وانگا گوش دارے۔ مریم وانگا بیتا آئیگی ہما اے یکو وانگی۔ زیبی آئیگا وانگا چے انگا شی عین پکا نبی۔ دعا بکنے کہ مریم چے تلفظ صحیح ببا۔ سعیدہ باجی تئی مورگاں کمائیگی، سریگا قریشی کنگی۔ قریشی چاراں سعیدہ۔ آؤ مریم نی وانا ہی نا آواز کئے ما قریشی بھی۔ ہاں، کہ صحیح۔ شی انگا صبر نوکی رہو، سعیدہ قریشی انگا پورا نہیں۔ مریم تو چے کنگے؟ مورگ کمائے گا بیٹا، مورگ۔ ان تو دگہ پیسرا یکے دوچ گئے تے وہ بٹن کے۔ اس طرح قریشی دوچا پدا۔ انگا شی سرا یکے رہو۔ آؤ۔ مریم اے قریشی دوچ گئے، انگا شی سرا نوکی دگہ مزنی قریشی رو۔ مورگاں چارگاں پنڈکی منڈکی ہیں۔ تو بھی مورگ کمائے؟ آؤ۔ مریم وانگا بھی تو نوکی اتکا ڈگر۔ شی وانگا پورا نہیں۔ من نہ گوشگا وانگا برو، وانگا برو۔ برو، برو، اللہ حکمت برو۔ شرطی تلفظ۔ تئی چوک ہمیشانی دمبا بیت شو۔ اے وتی اسائنمنٹاں لکھگیں۔ وتی پشکا دوچگیں۔ اے لوگ دپا شما زانگے کہ کئی لوگیں من کایاں۔ ادا من کایاں اے ٹیما یک شا دیوان جمتا۔ ماسی نور بی بی لوگیں، ماسی بی نشتگا مالا، بلے آ ٹیما منگا ویڈیو اڈ نہ کنگا تا شو۔ اے ٹیما یک شا ادا ننداں گد دوچاں دیوان مراگائینے۔ مرچی من شمارا یک نوکیں دوچے پیداراں، چش والا دوچے، مئے کاٹوریانی واسطہ نوک نہیں، مئے کرا دیری درتکا۔ بلے شمارا من پیش نداشتا۔ اے چلیمے بانک ہمشی دوچگیں۔ شیو تماشائیں، یک کپے چلیما کشگیں، یک کپے دوچا دوچگیں۔ چکے گروگی چارتی صبر نزیکا چے شمارا دوچا پیداراں۔ اے دوچ نامے پلے کاٹور، کاٹور واقعی یک پلے۔ چی بچا کانچ لگی، ٹپا سرا دوچیتی۔ ماشاءاللہ، بلے دوچگی بھی شوق، دست صاف نی۔ کانچا مجنی ہے جنے؟ کانچا دا دوچ۔ مالو یک کبولے اتکا مرے۔ چی چونی مرگ تنا مرگ بھی لکوشا مرچا۔ کجا زرتگا؟ ایرانی۔ شما گوشے ایرانی مرگ شر لکوشا نا۔ تیز کلر۔ تیز کلر نی تو بزن کہ تو یک شا قریشی دوچگے ما و نزانی۔ انی مرگ تولائے چکرگے۔ مرگ تولائے چچکے۔ ہاں؟ پاکستانی من جستا ہے، من ایرانی جست نزانا حساب۔ 120 تولائے۔ شما ایران چے لوٹائیں تو؟ انی ہمدا مچی۔ اے قریشی بلے مرے پورا بھی شو والا بھی۔ سے بلائیں قریشی کنانی او کلی سربان۔ چاریں کپا نہ کنی اے۔ دو سرا کنانی بس، دامن نہ کنی۔ دگہ روچ گڑا کایاں پورا بھی چارانی۔ انشاءاللہ۔ چے کنی اے؟ جمیلہ شیرا۔ باندا بارتے پکائی آ۔ مریم مت کئے وتی اردہ پٹے نندنے کدیگی کدیگی مورگاں درگیجگی۔ اے دومی کچو کوٹنا۔ اے ممی کی پاپا۔ اے ممی کے پاپا۔ ممی لفٹ نہ دے گی با۔ اے ممی کے پاپا۔ چارا ایک اچھا۔ کئی واسطہ تو مورگ پٹ گئے۔ ارے چک سری گئے با۔ بسم اللہ، بسم اللہ۔ تی سری کا دم دچ در کے۔ درد کا۔ اللہ درد کا نا۔ آؤ۔ ملائکہ تی رائٹنگ چارا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ملائکہ رائٹنگ و شوق کا۔ واہ، واہ، واہ۔ آ بھی وتی اسائنمنٹاں لکھگی۔ اے مکسک چون مچیں۔ شما چہ ٹیم چے دا نندے نہ کہ چہ ٹیم تک؟ تو چہ ٹیم کائے باجی؟ 2 بجہ۔ 2 بجہ کائے، 4 بجہ روے؟ عصر بانگا ایک ماشاءاللہ گدو چگے۔ پشک تی ہوتی گی؟ تو 5 بجہ روے، آو عصر بانگا رو۔ عصر بانگا 5 بجہ روے؟ اے نہ 5 چہ رند بئے گی۔ 5:15 بئیو۔ من چی پشکے کلر چو دوست بئے گی، اورنج نا وش وشی۔ سیاہ سرا لگت گنتی۔ تئی بچک شوق ہمشانی رندا چکانی۔ مریم، صبا بھی تئی کرا وانگی؟ صبا، تئی مات کجے مرچی نیت کشانی دیوانا؟ تو انگا قاعدہ ہے وانگے؟ قرآن نیت کے؟ مریم زاں وانگ، مریم باجی؟ سبق پکا بیتے؟ گڑا کدی کینی ہمیں قاعدہ ہے وانگی چیا؟ ارے، منی ادائیگی صحیح نہ بیگی باجی، چی منی قاعدہ پکا ہے جو۔ تلفظ صحیح نہ بیگا۔ او، ادائیگی صحیح نہ بیگی۔ نہیں، وہ ضروری نہیں کہ تلفظ صحیح پورا بہ با، لہجہ میں بلوچی بگو، عربی لہجہ بیت نہ کا۔ مریم کوشش من مورگ ملتا، مورگ دستا چہ کپتنتی سجین ٹال ٹال بیتا۔ انی چنانے سجی ملک کا شین شنگتا۔ اکا ایشانی چنگا ہونی سجی روچ روتی۔ مریم محنتی ءَ کپتا۔ تو استاد ہے۔ زرے نہیں راو بھی۔ سواری۔ یہ چیئے گروگی؟